أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 9 كلاس بيولوجيا أطلع نمبر شابتر دي شابتر نوندي نوتريشن. نوتريشن پورا دايجيشن جو كام بل وياي سر بيا مري خراب شي بيا سينا خراب شي ڈائجیشن چرے آغا فنکشن چرے آغا کمپلیٹ شو منگو بھی ڈائجیشن ٹرانسپورٹ آئی کے بعد ذکر کا وہ دوس پھر بھائی تیرو نزڑی کی دا ہیز تھری پارٹس دری پارٹس زکام میں ڈیر تیز دے اور اجازت رکھے خدا حافظ سر جی جو شاندا جوڑا کم جو شاندا زکام نہ پارا خدا بس یہ کب جوڑا کا زیاد پہلے جوڑا ٹھیک تھا بچے صحیح شکریہ نہیں نن سر پارا شاندہ پکا ہو جو شاندہ نہ پارا یہ تو نہیں پکا رہا پیالہ ہی پکا رہا اور پتلا پکا رہا جی اور پتو بواچو دو کپ اور تو بواچو جوشاندے کی مالگا پکار رہا اس یا چینی یا اس سے میرے پکار سے جوشاندا واچو چمچ او دا ہلکے دو آج جو شاندہ واس پیدا پکپ کو آجا اور رمڑ کو واس یہ جوڑا شو واس ایسا با پارا پکپ کیا آجا شاندہ جوڑا شو جو شاندہ جوڑا شو دو نظر دے جوڑا کھا ہاں آسان چاہے جو شاندہ خواگا دا کنا ترخا دا خواگا دا بغیر چنی پہ کیا چوری نہ بیا خطر خرا کنا ہاں ہاں تو رزای کو بولا زای کو خو خو چشاندا خو دغی ترسکون نه ده خو خودم نه ده خو د دې خپل زای کړه خو چشاندا دې بیا غره پر صحیح د نزله زکان لپاره دا یو پیاله مو اسکر ان شاء الله زبر خشه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم 9 كلاس بيولوجي دا أرت لمبارا چپتر دا چپتر نو دي نوٹریشن جو شاندس کولو سرا اس طبیعت میں برابر شو اس نزلہ میں ختم شو خو پرنجی چی دا زما سیزنل الرجی دا چی کلا سیزن چینج کی گی الرجی دیگی شکر احساسو دعاگانو سرا زما اس طبیعت برابر شو اس راځي چې خپل ویډیو شروع کوو.